صنم ساتریں، قسم تمہیں قسم دو بدن۔ مشوہن گما شتا، ما بازگر و پگ جتا، مسوری سنگتا، یک مشت کتگ دستا، پائندہ بلوچستا، پائندہ بلوچستا، ما السلام علیکم قوم راج، منو سمیر آزاد، شما چارگا سمیر آزاد یوٹیوب چینل، تو وش اتکے نوکی بلوگ توکا۔ میں سپاہی ہوں، آقا پہ گواہی ہوں، پریم بستگ و راہی ہوں، داڑین و زبردستا، پائندہ بلوچستا، پائندہ بلوچستا۔ مشوہن گما شہتا، ما بازگر و بگ جتا، مسوری سنگتا، یک مشت کتگ دستا، پائندہ بلوچستا، پائندہ بلوچستا، پائندہ بلوچستا۔ اے جاگہ جو ما نشتگیں، ایشرا گوشگ باں، گوشگ بی، اپیس چی گوشگ بی؟ تو مئے واجہ کار ئے نا، تو مئے لیجنڈ ئے۔ تو گوشتی فوٹو کشی مبرے۔ چی گوشگ بی؟ جاگہ زارے کور چی گوشی ایشرا؟ ٹالے رے دیوا۔ اے دگہ یک پیرے، انچ گوشت کنے دگہ یک پیرے۔ بس پیرے یک۔ کیگدا زبان زاتا، کہتے جال روزردا، ملکموت ترا چی بی، روچے گڑ سرا بیائے۔ اڑے ملکموت ترا چی بی، روچے گڑ سرا بیائے۔ نشتگاں پدا، نشتگاں پدا بلکی تو اناگہ بیائے۔ ما ہمیشہ نوں درگہ توکا اتکگیں۔ یک انچیں سکونے دا نندگا چہ ملگا ء۔ سید حاجی درگہ ء آئی گنبد ء ساہگ ء نشتگیں ما نوں۔ حفیظ جان بھی مئے گونا ہمراہداری کنگ ء۔ بلوچستان دل ء پلیں، امیت و آہگ و ہلیں، زمین ننگ و زمین ماتیں، پچے چو بزگ و شاتیں۔ گوشے تاموریاں گپتہ، تہاریاں سرا زرتہ، بلے تو رژنی دگہ بیارے، وطن ماتا بہ سینگارے۔ نہ حقے است بازارا، نہ رنگ و دروشمی شہرا، ہمک رنگا بہ چکاسے، ہمک دمک و دراسے۔ نوں ما ادا چہ درآیگ ء آں، پہ دیمتر روگ ء آں، پرچا کہ راہ انگا باز استی، جاگہ انگا باز استی۔ حفیظ گوشی یک جاگہ باز مہ اوشت، مئے ٹور گائیڈ حفیظ ء، حفیظ منا نیلگ ء اوشتگا۔ تو انگا دیما رویں، جاگہ کنڈیلک و سیکنی بچ ء، لوکیشن ہمیشی۔ من شمارا ایگزیکٹ لوکیشن ء گوشت نہ کنیں، شما ایگزیکٹ لوکیشن زانت بھی نہ کنے۔ ادا کڈے ء منا دور کنی، کمو صبر کنی، دور کنی، پاش منا گپ کنی۔ نوں ما ادا چہ درآیگیں روگیں۔ حفیظ ء سائیکل گونی، من نزانیں حفیظ ء چی جلدی اے۔ حفیظ چیزے بگو میں بچکنا۔ بگوش۔ ما ہمشیں دیم پہ دیما سرانے۔ او منزل انگا میں دیما ہیں، بلے بچک مارا سک استیں۔ اوشتارینانی جاگہ۔ پرچا کہ جاگہ تو اوشتے، جاگہ ایکسپلور کنے، جاگہ فیل کنے، جاگہ محسوس کنے، جاگہ چی گوشے لوٹگے، جاگہ ترا اوشتاریں لوٹگے، جاگہ ترا یا یہ گوشے کہ برو، آ جاگہ کی منا گوشے کہ بوشت میں چور روی تو نہ بگو۔ بس یہ کیمرہ بھی بڑا۔ تا بگو، سر تو بوشت برو گو۔ چلے دیما ملنے، پیس۔ نہ ساڑی، منی دل نہ ساڑی، پر کیف باراں منی دل نہ ساڑی، پر کیف باراں منی دل نہ ساڑی، داں دوست نہ۔ ءَ باور بہ بی، دنیا دار ءِ زبان ساز ءُ پنجر بہ بی۔ ملا ءُ کتا عالم، من نشتگ اتاں پالے، قسمت تو پدا بیائے، بس من ترا سالے۔ من گریواں نالاں منی دل نہ ساڑی، من گریواں نالاں منی دل نہ ساڑی۔ داں دوست نہ چاراں منی دل نہ ساڑی۔ داں دوست نہ چاراں منی دل نہ ساڑی۔ السلام علیکم قوم راج، انو من کہیرے چیرا نشتگیں، کوئی کہیرے ساہگا کمو دم کنگا۔ باقی گپ حفیظ حال دا کہ ما کجا ایں، کجا نہ ایں، چی کنیں، چی کنیں نہ کنیں، دیما چی کنیں، حفیظ جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما انچو کہ مئے سفر جاری و ساری ایں۔ بالکل۔ او ما ساری ءَ ہستیں کنڈیل کائتیں۔ نو انی مئے سفر دیما اتکا ڈاٹ ءَ، جاگہے ہستیں گوشنتی ڈاٹ۔ او ما ہمیشی یک ڈگاری ءَ انی موجود ایں، سخی داد نامیں مردے کماشی ڈگار ایں۔ مارا سخی داد ہمیشی ہوندا؟ جی ہو، سخی داد ہمدا وت موجود ایں او ما ای کرا اجازت گپتا او ڈگارا مردے اتکے۔ بالکل، سخی داد دیما کاچنگے، ما نشتگے سخی داد چارگے، سخی داد مارا بھی کمو کری کری چارگے، ما سخی داد چارگے، بس ہمے وڑ چارگ پہ چارگا، ما نگوشی پیار موی مئے دونانی بچا، دیکھ کہرے۔ بس دیمترا شمارا ملیں، فی الحال واسطہ پیس۔ کتگیں شوٹاں چارگے تو کہ اجازت۔ ہر ٹیم یکی ڈگارے روے، کارے روے، آ مردے، آ ڈگارے واجہ کرا اجازت الم بگرے۔ ڈائریکٹ ڈگار توکا دور مکنے۔ حفیظ تو چی باری کا؟ بے شک راستن چیئے کہ آ مردے ملکت و میراث ہمشیں۔ شما پٹائی دور کنے۔ جیسے کہ ایشی ہرچ کاروباری مردم ہیں، جیسے کہ یک دکانداری ہے، دکانے یا دخل کر رہا تو روگار نندگا یا آ کرسی کہ دخل کر رہا ہے تو آئی کرا نندگا ساری آئی کرا اجازت گرے۔ بالکل۔ او جیسے یک لانچ والے، یدار والے، آئی یدار تو بس نہیں کٹی گا۔ مطلب گپ ہمیشہ کہ اجازت اجازت المی۔ خاص کر یکی ڈگارا روے، آرا جست کبو ناکو متی ڈگارا توکا پترگیں، اجازت، اجازت نہیں۔ آوشی پتری، پتری، آوشی ما پتری، ما پتری، ما بد اخلاقی مکنے، بے شک۔ بدتمیزی مکنے، گنا واپس وتی راہ چی در بیائے۔ بس ہمیں گوشگی۔ تو کہ امبازتا مارا دوشی گوشے، تو کہ امبازتا مارا دوشی گوشے۔ 14 ما سمبئیتا، من ندارا چارتا۔ موسما ٹپے کو دیتا، من ندارا چارتا۔ من گماں باراں منی دل نہ ساڑی، من گماں چہ باراں منی دل نہ ساڑی۔ داں دوست نہ چاراں منی دل نہ ساڑی، داں دوست نہ چاراں منی دل نہ ساڑی۔ قوم راج، انو ما دوستی کنری چیرا اوشتاتگے۔ اشکنگا اے آئے کہ اورماڑے سجے علاقہ چی وشترے جو کنر دست کپی ترا اے جاگہ یا۔ بس ٹیسٹ کن جانے۔ ٹیسٹ ما کتا، بلے ٹیسٹ حفیظ بھی کتا، حفیظ ترا چی لگی بارے کا؟ بے شک من ادا ساری بھی یک بری اتکگاں۔ ہاں۔ او سجونے چی ساری من یک بچکیا گوشتا کہ کنر وشاں۔ پدا ما اتکاں واقعی ادا وزٹ کتا، چارتا کنر وارتگاں۔ پہ شترے گپ چی اے کنر تا کرمان نے۔ بے شک مردا اشی سرا محنت کتا۔ باز۔ بایدہ ایں کہ مارا اے مردے استی محنت ضائع کنگی نہیں۔ چیا کہ اے مردے یک روزی مئے واسطہ بلکیں انجوائمنٹ بلے آ مردے بزگ روزی ایں۔ ذرائع معاش۔ مئے گا ساری لاتے مردم آتا آونا چار ایوڑے تیلی گونا، چار بارے پنچ ایوڑے تیلی گونا۔ بے شک۔ او یک روگنے ڈبی گونا۔ کنرا بختاورا پرکو بو، من مردم ناما نگری۔ بلے اے وڑ شر نہیں۔ اے ناجائز اے۔ ناجائز یک بھی اے۔ شر، اے ناجائز اے، اے غلط اے۔ شما مردے محنت زوال کنگ اے۔ شما مردے کارا برباد کنگ اے۔ مردا شما سا نکشتے کہ بیائے تیلی یا گوڑیاں پر پکنے کنرا برے۔ ما داتگیں دو سے کنر چتا، ہمیشہ ورگے چار پنچ زورے کیسہ کنے رایاں ورے بس۔ دگہ ہچ۔ او مرد کرا ما اجازت بھی او مرد کرا مستر کا پشی ما اجازت گتا، مرد را جست کرتا، ابا، ما دی زمین آتگی، لاتے کنر چنگ اجازت تا، گوشی بالکل پچنی منی واجہ، الم پچنی۔ گنا ما چنگ آیا۔ دگہ حفیظ؟ دگہ انشاءاللہ ما دیما کمو کنر چنگ واسطہ۔ بالکل۔ او پدا دیما انشاءاللہ۔ یہ جاگہ تیسے ڈاٹ گوشگ بی۔ ایک کم شمارا گوشی، باقی جاگہ شما ایگزیکٹ لوکیشن مارچی بگوشی شما سمجھت نہ کنے۔ ہاں حفیظ؟ بے شک۔ بے شک۔